کل آتا مستی بیدار صاحب ءِ بھاز بھاز مبارکباد ایتیوہ کہ او اینو دا برز ٹی وی نا اینو افتتاح ءِ کرینے، اینو شروعات ءِ تہ کرینے۔ قیوم بیدار صاحب ہمو شخصیت ءِ کہ ہرافتا ننا ڈیپارٹمنٹ نا پی ٹی وی آ ایڈ اسکہ، تو دانا سربراہی آ ننا پروگرام تا چاہے نم کوانٹیٹی پارے تہ یا کوالٹی پارے تہ، ایلو سینٹرز آک اسرہ، اوفتان کل آتا زیات بڑز اسرہ۔ حالانکہ وسائل آک ننا سینٹر نا بھاز کم اسرہ، اسٹرینتھ تعداد ہرا اسکہ ننا بھاز کم اسکہ، لیکن صرف دا بیدار صاحب نا وجہ غان، اونا کوشست نا وجہ غان، اونا ڈیڈیکیشن نا وجہ غان ننا پروگرام تا کوالٹی کل آتان زیات بڑز اسکہ۔ انتئے کہ بیدار صاحب کل آتان سہب وختی تینا اسٹاف آن مست سینٹر آ بسکہ توسکہ اور شام آ ہُریسکان کل نن 4-5 بجہ چھٹی کرینہ، لیکن بیدار خفتن آن پد ہم تولوک مسکہ اور تینا the staff ہرا موجود اسکہ اوغان کاریم ہلککہ۔ تو کنے امید ءِ کہ ہرافتا اے وجہ، اے ٹائم آ کہ پروگرام تا کوالٹی کل آتان بڑز اسکہ، تو دا بڑز چینل نا ہم پروگرام کوالٹی کل آتان زیات انشاءاللہ بڑز مروئے۔ اور دنکہ وحید ظہیر صاحب پارے کہ دا صرف اسہ میڈیا چینل اس بایدے کہ مف، دا بروکا اسٹوڈنٹ تے کہ، طالب علم تے کہ اسہ اکیڈمی اس ہم مرے کہ او بریر اور داڑے ہیل کیر۔ انتئے کہ دا کل ننا اٹ کہ سنگت آک دا کل ایکسپیرینسڈ ءُ اور دا کل آتا ٹی وی تو تعلق مسنے اور ارے۔ تو کنے امید ءِ دا کرے بروکا اسٹوڈنٹ تے، اوتے تعلیم ہم ترور۔ بیدار صاحب، ننا ہر قسم نا نم تو تعاون انشاءاللہ مروئے، ہر قسم نا کمک مروئے۔ دا ننا جند ئنا چینل ءِ، ننا زبان نا اولیکو چینل ءِ، دادے نن سپورٹ can, ہر قسم نا سپورٹ دادے ایتن۔ تو انشاءاللہ نن دادے سپورٹ ترونک اور اللہ غان ہندا دعا ءِ کہ دا ننا چینل ءِ اللہ بھاز مون آ دے۔ کنکن خوشی نا ہیت اور فخر نا ہیت دادے کہ ہمو زبان ننا شوان نا زبان ءِ، ننا پاوالا مخلوق نا زبان مسنے۔ اینو آن ہمیکان ہراکان کہ ننا پیرہ غاک، ڈاڈاک، بن ڈاڈاک دا زبان نا بنیاد ءِ تخانو، دا زبان شون ہلسا بسنے۔ اینو جدید دور ئنا خواست آتا مطابق دانا شونداری کن اسہ پوسکنو گام گیج اس مننگ اٹی ءِ۔ کنکہ خوشی نا ہیت دادے، ہمو زبان کہ ہرا زبان اٹی کنا لمہ کنے لولی تسنے، اینو جدید دور ئنا تقاضہ غاتا مطابق، خواست آتا مطابق، ضرورت آتا مطابق سائنسی وڑ it the زبان نا شون اکہ اسہ گام اس ہرفنگ اٹی ءِ۔ اور ارٹمیکو ہیت دادے کہ ہرا نن the junior آکن، ہرا زبان و ادب نا کہ ارے طالب آکن، جدید دور ئنا مطابق کہ دا نا شونداری کن the T V channel launch morning اٹی ءِ، اوٹی ننے ادب نا حوالہ اٹ اور ریسرچ نا حوالہ اٹ، پٹ و پول نا حوالہ اٹ نن تینا استاد آتے بنون، اوتا ہیت آتے بنون، ادب نا حوالہ اٹ، زبان نا حوالہ اٹ ہرا تھیوریکو، ہرا نظریہ غاکو، اوفتا علم آن، نظریہ غان، تھیوری تا زیہا اوفتا اپروچ آن نن ہیل کرون، نن پامدار مرون۔ ہندن دنیا نا مونا ننا زبان نا کہ ارے ہیتاک مرور اور دا زبان نا تہٹی ہرا ادب تخلیق مننگ اٹی، ہرا شاعری تخلیق مننگ اٹی، افسانہ تخلیق مننگ اٹی ءِ یا انت اس کہ پٹ و پول مننگ اٹی ءِ تو دنیا ہم داڑان معلومدار مروئے۔ جناب عبدالقیوم بیدار صاحب نا اور ننا استاد آک کہ داڑے موجود ءُ، اوفتا کل ئنا منت وار۔ برز ٹی وی نا مون مستی دننگ کن، دانا ترقی کہ شونداری کن ذاتی طور یوسفی بلوچ آن انت کاریم اس سنگت آک ہلنگ خواہسر، نن انشاءاللہ حاضر ان اور دعا کینہ کہ اللہ پاک جناب عبدالقیوم بیدار صاحب ءِ اور اونا ٹیم ءِ داٹی کہ ارے کامیاب کے۔ بھاز منت وار۔